پریشأنی موقع دوعا کودن. پیله رهبرٚ وسی کی سرودخوأنأنَ هیدایت کونه. داوودٚ مزمور. سازأنی مره کی هشتأ سیم دأریدی. ای خوداوند، خشمٚ امرأ مرَ وازخوأست نوکون و تی غیظٚ امرأ مرَ تنبیه نوا کودن. خوداوندا، مرَ لطف بوکون، چونکی د مره جان و رمقی نمأنسته. ای خوداوند، مرَ شفا بدن، چونکی می خأشأن دردٚ جا ایشکفتن دریدی. می روح بد جوری پریشأنه. ولی ای خوداوند، تا کی؟ خوداوندا، وأگرد بیه و می جانَ خلاص کون. تی محبتٚ وسی مرَ نجات بدن، چونکی بمرده آدم نتأنه تره یاد بأوره. کیسه کی بتأنه مرده‌یأنٚ دونیا دورون تره ستایش بوکونه؟ ناله زئنٚ جا خسته‌یم. هر شب می رختخوابَ ارسو مره پورَ کونم و می تختخوابَ گریه مره هیستَ کونم. می چومأن غم و غورصه جا کم‌سو بوبوستید و تومامٚ می دوشمنأنٚ وسی تارَ بوستید. ای تومامٚ بدکارأن، می جا دورَ بید، چونکی خوداوند می گریه صدایَ گوش بده. خوداوند می ایلتماسَ بیشنوسته. خوداوند می دوعایَ قوبیل کونه. می دوشمنأن همه‌تأن خجالت‌زده و بد جور پریشأن احوالَ بیدی. اوشأن خوشأنٚ رویَ وأگردأنیدی شیدی و ایدفعه‌یی خجالت‌زده بیدی.